اڙي يار ڪل صبح تون ڇو نه آئين؟ يار مان ڪالهه رات خواب ۾ نه آمريڪا هليو ويم. ۽ تون وري ڇو نه آئين؟ يار مان هن کي ايئرپورٽ ڇڏڻ ويو هيم. خوش چاڪ چڱو ڀلو مڇي پلو گوشت ڳائو ماهيو وڏو ننڍو ڪڪڙ ڇيلو ٻڪري ڍڳي ڏاند ڏانداري پاڃاري بيلچو ٽيڪم هر گهوٻو ووڻ ساريون ڦٽيون سريان لوسڻ آڳاٽو پاڇاٽو ڪڻڪ جوئر ٻاجهري روڊ رستو توهان جو گهر گهر ڀاتي ماسي چاچي ڀيڻ ڀاڄائي هڪڙي پرڻيل ۽ ٻي ڪنواري. پٽ هيڏو سورهين سئي جو بڪ وٺي آيو آهيان ڪڏهن کولي ڏٺو اٿئي؟ اي بابا هيڏي چاليهن هزارن جي موبائل ورتي آ مان ڪڏهن سڪون سان هلائڻ ڏني اٿو؟ تنهنجي منهنجي پيار جون هي ڳالهيون ڪنهن سان نه ڪجان تنهنجي منهنجي پيار جون هي ڳالهيون ڪنهن سان نه ڪجان هڪ توکي آ خبر. ٿو تئي ٻوٿ ۾ پاڙين پٽيا، نه ڪم نه ڪار، سڄو ڏينهن هتي ويٺا آهيو، لت هڻائين ته لاڙڪاڻي وڃي نڪرندين. ٿوري آهستي هڻجانء مون کي سيوهڻ وڃڻو آ. هيڏيء ساريء چنگچيء ۾ ڪو پاڻ وڃايون ويٺو آ. ڪا حرڪت ڪيئي جوتو لائيندم. جوتن سان نور وڃائيندم. مان. ڏي حال احوال اڄ ڪلھ ڪٿي ٿو رهين؟ اسان ته تنهنجي دل ۾ رهون ٿا. منهنجي دل ۾. ڪرايو ڪڍ اڳلي مهيني جو. يار اختيار اداس بيٺو آهين آخر ڳالهه ڇا آهي؟ موبائل ڪڍي ويو بشني جنهن ۾ فوٽو دلبر جو نمبر به سيو هو ان ۾ هاڻي ساهه وڃي ٿو منهنجو. هڪ نه رسي هوت، گهوري ٻاجهه ٻين جي. رڳو رب راضي هجي، باقي دشمنن کي ائين ڀتر وانگر ڀوري اڏاري ڇڏيان. ڊاڪٽر صاحب سيني ۾ وڏو سور آ. پٽ سنگريٽ پيئندو آهين ڇا؟ ڇو ڊاڪٽر صاحب پويان دونهان نڪرن ڇا؟ واپڊا وارو بجلي نه بند ڪيو مسي دلبر وا آيو ايڏو ڇو ٿا ستايو واپڊا وارو. نڪي تنهنجي اچڻ جي خوشي، نڪي تنهنجي وڃڻ جو آ غم. او تو پيارا زمانا ئي چلا گيا.